کوئٹہ ءَ پیپلز پارٹی ءِ مرکزی راہشون ءُ ایم این اے نوابزادہ میر جمال خان رئیسانی آئی جی آفس ءَ آمد بوتگ۔ گند ءُ نند ءَ شہر ءِ مجموعی جاورحال ءُ محرم الحرام ءِ جلوس ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ آئی جی بلوچستان ءَ گوشتگ، شہر ءَ امن ءُ امان ءُ جلوسانی حفاظت ءِ واستہ بھرپور گامگیج زورگ بوگ ءَ، جلوسانی مانیٹرنگ ہم ہاسیں انتظام کنگ بیتگ۔ کراچی ءَ 9 محرم الحرام ءِ مرکزی جلوس مروچی نشتر پارک ءَ چہ برآمد بیان ءَ حسینیہ ایرانیہ امام بارگاہ ءِ سرا اختتام پذیر بیت۔ جلوس ءِ پرامن انعقاد ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ سیکیورٹی ءِ غیر معمولی انتظامات کنگ بیتگاں۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر جلوس ءِ راہانی سرا موبائل فون سروس معطل بیت۔ جلوس ءِ سیکیورٹی ءِ سرا پولیس ءِ مزنیں نفری تعینات اِنت۔ کراچی ءَ 9 محرم الحرام ءِ جلوس ءِ واستہ عائشہ منزل ءَ چہ گرو مندر داں جتائیں دمگ بند کنگ بیتگ۔ ٹریفک پولیس ءِ گوشگ ءَ عوام پریشانی ءَ چہ بچگ ءِ واستہ متبادل راہ اختیار بکناں۔ ٹریفک پولیس ءِ گوشگ اِنت کہ پی آئی بی ءَ چہ آیوکیں ٹریفک برج ءِ برزا چہ شہید ملت روڈ ءَ راہ دیگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ لیاری بغدادی ءَ گوستگیں روچ ءَ کپتگیں ماڑی ءِ ملبہ ءَ چہ 16 مردم ءِ لاش کشگ بوتگ۔ 24 کلاک ءَ امدادی کاروائی برجاہ اِنت۔ بیران بوتگیں مردمانی تہا زالبول چک ہم ہوار اَنت۔ ریسکیو حکام ءِ ردا اے ماڑی ءَ پنچ فلور بوتگ اَنت ءُ چھت ءِ سرا پینٹ ہاؤس ہم بوتگ۔ پاکستان آذربائیجان سرمایہ کاری شراکت داری مزنیں پیشرفت بوتگ۔ آذربائیجان ءِ نیمگ ءَ چہ پاکستان 2 ارب ڈالر سرمایہ کاری معاہدے ءِ سرا دستخط کنگ بیتگ۔ اے معاہدہ دوئیں ملکانی برادرانہ سیادی ءِ گیش فروغ ءُ تجارتی شراکت داری ءِ مزید مضبوطی ءِ ضمانت ثابت بیت۔ پاکستانی سفارتی مشن ءُ وفود ءِ سطح ءِ سرا اے معاہدہ طے بوتگ۔ پشاور ءَ چہ کوئٹہ آیوکیں جعفر ایکسپریس سیکیورٹی خدشات ءِ پیش نظر جیکب آباد دارگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا میرپور ماتھیلو ءَ مال گاڑی پٹری ءَ چہ در آہگ ءِ سبب ءَ ٹرین ءِ آمد ءُ رپت اثرمند اِنت۔ آئی ءِ سبب ءَ جعفر ایکسپریس 14 کلاک تاخیر ءَ چہ جیکب آباد ءَ رستگ۔ لکی مروت ءَ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ، سی ٹی ڈی ءِ کاروائی ءَ سئے ناشرکار ہلاک۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ناشرکارانی ہلاپ کاروائی ءِ سرا نورنگ بھیٹنی نہر ءِ نزیک کنگ بوتگ۔ ہلاک ناشرکار پولیس ءُ قانون نافذ کنوکیں اہلکارانی ارش ءَ متلوف بوتگ اَنت۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ناشرکاراں گوں مقابلہ ءِ نیام ءَ نیم کلاک داں برجاہ بوتگ۔ اشاں چہ چار دستی بمب، کلاشنکوف، کارتوس ءُ دو موبائل فون برآمد کنگ بیتگ۔